जो मैं बोलता हूँ तुम दोनों बोलो। بسم الله الرحمن الرحيم لا إله إلا الله محمد رسول الله أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله آمنت بالله وملائكته وكتبه ورسوله واليوم الآخر والقدر خيره وشره من الله تعالى والباسي بعد الموت أستغفر الله ربي من كل ذنب وأتوب إليه أستغفر الله ربي من كل ذنب وأتوب إليه عزيز الله خان دراني صاحب کے صاحبزادے عادل خان دراني جن کا مہر دوستو راکھی ساون نے نکاح کر لیا ہے اور یہ ان کی نکاح کی ویڈیو تھی جو پورے سوشل میڈیا پر وائرل ہے آپ بھی ان کے بارے میں کومنٹس ضرور کریں ان کا یہ بھی کہنا ہے کہ یہ انہوں نے اسلام قبول کر لیا ہے آپ کومنٹس کریں ان کے بارے میں